بی ایس او پجار ءِ پیسرگیں چیئرمین ایڈوکیٹ زبیر بلوچ ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ ءُ آئی آبائی شہر مستونگ ءَ سپرد خاک کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ نیشنل پارٹی، بلوچستان نیشنل پارٹی، بلوچ یکجہتی کمیٹی، جماعت الاسلامی، جے یو آئی، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجار، بی ایس او، وکلا برادری ہوار جتائیں سیاسی گلانی رہشوناں، سول سوسائٹی ءِ نمائندگان، ادیب، دانشور ءُ ہم مکتب فکر ءَ چہ سیادی داروکیں مردمانی مزنیں کچے ہوار بوتگ۔ مستونگ ءِ دمگ دشت ءَ ریلوے ٹریک ءِ تراک ءِ 28 کلاک ءَ پد ٹریک تہال بحال نہ بوتگ۔ بنشون ءِ رد ءَ گوشگ بوتگ کہ دھماکہ ءَ پد ٹریک ءَ چہ کپتگیں بوگی چست کنگ ءُ ٹریک مرمت ءِ آپریشن بدستور برجاہ اِنت۔ دومی نیمگ ءَ جمعہ ءِ شپ ءَ کوئٹہ ءَ چہ پشاور ءَ روکیں، پشاور ءَ چہ کوئٹہ ءَ آؤکیں جعفر ایکسپریس منسوخ کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ناشرکارانی ہلاف ءَ ترندیں آپریشن ءِ ہژدری ایں، ریاست ءِ رٹ ءَ چیلنج بوگ ءَ نیلیں، بلوچستان ءَ امن ءِ برجاہ دارگ ءِ واستہ کار کنگ ءَ ایں۔ گوستگیں روچ دالبندین آپریشن ءِ نیام ءَ ناشرکار جنگ بوتگ اَنت۔ آئی ءَ دالبندین ناشرکار بھرتی کتگ اَنت، یک ہارڈ کور ناشرکارے دزگیر کنگ بوتگ۔ انچو گوشگ بیت کہ ہمک چمکداریں چیز تلہ نہ بیت، ہمے جاور خضدار ءِ شہریگ اِنت۔ خضدار شہر بازیں جیڑہانی آماچ اِنت ءُ اندازگ ہم جنگ نہ بیت۔ خضدار شہر گران نہادی، آپ ءِ تنگی، لین ءِ جیڑہ، بے ایمنی، بے روزگاری ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ سوراب ءِ ورنا وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ جوانیں وڑ ءَ چست ءُ ایر کنگ ءَ اَنت، بلے نوکیں دور ءَ ڈیجیٹل لائبریری کمی ءِ سبب ءَ ورنا مالی جنجالانی آماچ اَنت۔ ٹیکنالوجی ءِ نوکیں دور ءَ ورناہانی واستہ ڈیجیٹل لائبریری ہژدری اِنت۔ سبی شہر گند ءُ گسڑانی آکوٹی ءَ بدل بوتگ۔ شہر ءِ صفائی نہ بوگ ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوگ ءِ ترس اِنت۔ شہر ءِ بازیں دمگاں گٹر ءِ لیگاریں آپ دگانی سرا ءُ دمگانی تہا تالان اَنت، چریشی سبب ءَ مہلوک جنجال اَنت۔ کراچی ءِ دمگ لیاری ءَ 2 ماہ پیسر کپتگیں ماڑی ءِ اثرمنداں انگہ کمک ءِ وداریگ اَنت۔ ویل ءَ پد سندھ سرکار ءُ گورنر سندھ آہانی واستہ مالی کمک ءِ جار جتگ، بلے 2 ماہ گوزگ ءَ پد ہم آہاں ہچ وڑیں متبادل جاگہ ءُ مالی کمک نہ رستگ۔ ٹھٹہ ءَ سندھ امپلائز یونین ءِ نیمگ ءَ ملازمانی جائز لوٹانی منظوری ءِ واستہ پبلک پارک ءَ داں مکلی مین رکشہ چوک ءَ داں یک روانکے کشگ بوتگ۔ روانک ءَ چک ءُ زالبول ہوار مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ روانک ءَ ہوار مردمانی دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگ اَنت۔ بنجاہی وزیر توانائی اویس احمد لغاری ءَ گوشتگ کہ حکومت ءِ بندات ءَ پاکستان ءِ گردشی وام تقریباً 22.4 کھرب کلدار بوتگ۔ ہمے وڑا انی داں 800 ارب کلدار کم بوتگ۔ مرچی 1225 ارب کلدار ءِ گردشی وام ءِ کمی ءِ نوکیں اسکیم ءِ سرا دستخط کنگ بوگ ءَ اِنت، ہمائی تہا گیش وام کم کنگ ءَ کمک ملیت۔ بنجاہی وزیر خزانہ سینیٹر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ لین ءِ پڑ ءَ 1225 ارب کلدار گردشی وام قرضہ حل مالی نظام ءُ ضبط ءِ یقینی جوڑ کنگ ءُ سرمایہ کارانی بیسہ ءَ گیش کنگ ءَ ہوار پاکستان ءِ توانائی شوبگ ءَ درینہ تریں جیڑہ ءَ چہ گیش ءُ گیوار یک مزنیں پیشرفت اِنت۔ اے کامیابی ءَ چہ توانائی شوبگ ءَ درینہ مسائل ءِ گیش ءُ گیوار ءِ واستہ یکجا بوؤکیں ادارہانی باہمی مرطوب انداز ءَ کار کنگ ءُ ٹیم ورک ءِ طاقت ءِ عکاسی بوگ ءَ اِنت۔ خیبر پختونخوا ءِ ضلع بنو ءَ ناشناسیں مردمانی فائرنگ ءَ چہ یک پولیس کانسٹیبلے شہید بوتگ۔ ڈسٹرکٹ پولیس افسر بنو سلیم عباس کلاچی ءَ گوشتگ کہ ویل تحصیل ڈومیل ءِ باچا خان چوک ءَ پیش اتکگ، ہمودا پولیس کانسٹیبل قدوس خان ڈیوٹی ءَ روگ ءَ بوتگ۔ موٹر سائیکل سوار مسلح حملہ آوراں آئی ءِ سرا فائرنگ کنان ءَ آئی ءَ شہید کتگ۔ سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ ملک ءَ عدلیہ آزاد نہ اِنت، عمران خان ءِ کیس ءَ رچی بوگ ءَ اِنت۔ درستیں یک پلان ءِ ردا بوہگ ءَ انت۔ شما درستیں مردماں علم انت کہ اے یک ڈرامہ ءِ چلگ ءَ انت۔ درستیں پری پلان منصوبہ ءِ ردا بوہگ ءَ آں۔ ملک ءِ عدلیہ آزاد نہ انت۔ عدلیہ آزادی ءَ چہ وتی فیصلہ کت نہ کنت۔ لاڑکانہ، تیز رفتار کار سائیکل ءِ ٹکر ءَ چہ 14 سالیں بچکی بیران بوتگ۔ اولڈ بس اسٹینڈ رئیس کنال ءِ نزیک تیز رفتار کار ءِ سائیکل ءِ ٹکر ءِ نتیجگ ءَ 14 سالی بچک اللہ ڈینو سولنگی بیران بوتگ۔ بچک تشویشناک حالت ءَ ٹراما سینٹر لاڑکانہ منتقل کنگ بوتگ۔ ہسپتال انتظامیہ ءِ ضابطہ کاروائی ءَ پد لاش ورثہ ءِ حوالہ کتگ۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ 190 ملین پاؤنڈ ءِ کیس ءَ سزا معطلی ءِ درخواستانی سرا بغیر کاروائی ءَ معطل کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ 190 ملین پاؤنڈ کیس ءَ سزا معطلی ءِ درخواست ءِ سرا سماعت نیب اسپیشل پراسیکیوٹر ءِ عدم دستیابی ءِ سبب ءَ بغیر کاروائی ءَ 16 اکتوبر ءَ تاں معطل کتگ۔ بنجاہی وزیر طارق فضل چوہدری ءَ گوشتگ کہ چار ءَ چہ شش مردم آئین ءِ ترمیم کت نہ کن، ایشی ءِ واستہ پارلیمنٹ ءَ روگ کپیت۔ ایل او سی ءِ سرا بھارتی حملہ کشمیری عوام ءَ پاک فوج ءَ گوں ہوار بے سوب جوڑ کتگ۔ ما مسئلہ کشمیر ءَ دنیا ءَ واضح کنگ ءِ واستہ ادا ایں۔ اقتصادی امور ڈویژن ءَ وامانی درگت ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا گوستگیں دو ماہ ءِ نیام ءَ 391 ارب کلدار ءِ وام زورگ بوتگ۔ گوستگیں مالی سال ءِ نیام ءَ 199 ارب کلدار ءِ وام زرتگ۔ رپورٹ ءِ ردا باہمی کثیر الجہتی معاہدہاں چہ 6 ارب 40 کروڑ ڈالر وام زورگ بوتگ۔ یکّ ءَ 40 کروڑ ڈالر مالیت ءِ بانڈ ءِ اجرا ءِ فیصلہ بوتگ۔ انودا 16 کروڑ 83 لکھ ڈالر ءِ نوکیں پاکستان سرٹیفکیٹس جاری کتگ انت۔ ترکیہ ءِ صدر رجب طیب اردگان ءَ مسئلہ کشمیر ءِ سرا گوشتگ کہ مسئلہ کشمیر اقوام متحدہ ءِ قرارداد ءِ ردا بوگ لوٹیت۔ جنوبی ایشیا ءِ پائیدار امن کشمیریانی حق خودارادیت ءَ گوں مشاورات ایں۔ مسئلہ کشمیر ایوک ءَ دو ملکی جیڑہ نہ انت، بلکیں عالمی اہمیت ءِ حامل انت۔ سروزیر سندھ مراد علی شاہ چہ امریکہ ءِ ناظم الامور نیٹلی بیکر ءَ گند ءُ نند کتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءُ امریکہ ءِ ناظم ءَ گند ءُ نند ءِ نیام ءَ سیلابی جاور ہال ءُ فوڈ سیکیورٹی ءِ چست ءُ ایر ءِ سرا تفصیلی گپ ءُ تران کتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ کینٹی بندر ءِ پروجیکٹ بندات کنگ ءِ عزم درشان کتگ۔ مراد علی شاہ ءَ گوشتگ کہ اے وہد ءَ کراچی پورٹ ءِ سرا باز لوڈ انت، نوکیں پورٹ ہژدری انت۔ سروزیر سندھ ءَ قانون نافذ کنوکیں ادارہانی تربیت ءَ امریکی شراکت ءِ اعتراف کتگ۔ پنجاب حکومت ءِ درخواست ءِ سرا بنجاہی حکومت ءَ صوبہ ءَ ہار ءَ چہ بوؤکیں تاوان ءِ سروے ءِ واستہ پاک فوج تعینات کنگ ءِ منظوری داتگ۔ فوج ءِ ہزمت صوبہ ءِ 27 ضلعاں تاوان ءِ سروے ءِ واستہ حاصل کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا فوج ءِ تعیناتی ہمگرنچی سروے ٹیم ءِ بہر انت۔ اے سروے ءَ انسانی جان، املاک، کشت ءُ کشار، معاشی انفراسٹرکچر ءَ رسوکیں تاوان ءِ تفصیلی تعین کنگ انت۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ چہ برطانوی ہائی کمشنر جین میریٹ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبائی برطانوی حکومت ءِ کمک ءَ چہ برجاہیں عوامی فلاح ءُ بہبود ءِ منصوبہانی سرا گپ کنگ بوتگ۔ دوئیں راہشوناں دو نیمگی دلچسپی ءُ خطہ ءِ امن ءِ جاور ہال ءِ سرا تبادلہ ہیال کتگ۔ سروزیر علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ صوبہ ءَ امن ءُ امان ءِ جیڑہ ءِ دیمپانی انت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ فوجی نہ انت، سیاسی طریقہ ءَ چہ گیش گیوار بیت کن۔ کراچی ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک عوام ءِ شکایت ءَ وتی جاہ انت، بلے ناشرکاری ءِ جیڑہ چہ درساں مستر انت۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ نہ ایوک ءَ سیاسی وڑ ءَ گیش گیوار بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گردشی وام دراہیں گواجناں ورگ ءَ انت۔ اے گردشی وام یکشل ءَ ودی بوان انت۔ شعبہ توانائی ءِ گردشی وام ءِ ہلاسی منصوبہ ءِ بہشتی مراگش نیویارک ءَ چہ ورچوئل تران کنان ءَ گوشتگ کہ گردشی وام ءِ جیڑہ ءَ چہ رکگ ءَ مزنیں سوبمندی انت۔ شہباز شریف ءَ گوشتگ کہ ٹاسک فورس ءَ آئی پی پیز ءَ گوں سوبمندیں مذاکرات کتگ۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتگ کہ اوورسیز پاکستانیانی جائیداد ءِ جیڑہ ءِ واستہ ہاسیں آمیدگس جوڑ کنگ بوتگ۔ نیویارک ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ 126 ملکانی شہریانی واستہ ویزا کیٹیگری متعارف کنائینتگ۔ حکومت درملک ءَ جاہمنند پاکستانیانی واستہ گیش گامگیج زورگ ءِ واستہ پرعزم انت۔ اوورسیز ءَ ہم اے وڑیں آسراتی رسگ المی انت۔ تیوگیں دنیا ءَ وتی سفارتی مشنز ءِ تینز ءُ آرائش کنگ ءَ انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ چہ نیویارک ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 80می دیوان ءِ موہ ءَ مروچی گیٹس فاؤنڈیشن ءِ چیئرمین بل گیٹس ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ پاکستان حالیہ 2025 ءِ سیلاب ءِ واستہ گیٹس فاؤنڈیشن ءِ منت گپتگ۔ مزن وزیر ءَ پاکستان ءَ پولیو ءِ ہلاسی، حفاظتی ٹیکہ جات ءُ غذائیت ءِ گہتری، نیز مالی شمولیت ءِ واستہ گیٹس فاؤنڈیشن ءِ قیمتی معاونت ساڑاتگ۔ تربت ءَ ایران ءَ چہ آؤکیں ورنا بہرام تیرگواری ءِ ویل ءَ بیران بوتگ۔ بنشون ءِ ردا بہرام بازار ءَ موجود بوتگ کہ موٹر سائیکل سواراں دو ناشناسیں مردماں بہرام ءِ سرا تیرگواری کتگ۔ ویل ءَ پد ملزم فرار بوگ ءَ سوبمند بوتگاں۔ عدالت عالیہ ءَ ڈپٹی کمشنر ءَ ذاتی حیثیت پیش بوگ ءِ پرمان شنگ کتگ۔ عدالت ءَ لکپاس ٹنل ءِ سرا قائم ایف سی ءُ کسٹم ءِ چیک پوسٹ ءِ سرا برانز شانی ءِ درشان کنان ءَ گوشتگ کہ اے چیک پوسٹ مناسب دمگانی سرا منتقل پرچا کنگ نہ بوتگ۔ عدالت عالیہ ءَ گوشتگ کہ اے معاملہ ءِ سرا کلکٹر کسٹم ءُ کمانڈنٹ ایف سی نارتھ ءِ نمائندہ ہم لوٹ کنگ بوتگاں۔ دریائے سندھ ءَ کوٹری بیراج ءِ سرا آپ ءِ آمد گیش بوگ، بہاؤ 4,07,000 کیوسک ءَ داں سر بوتگ۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن لاہور ءِ ردا کوٹری بیراج ءِ سرا درمیانہ درجہ ہار انت۔ بازیں ہفتگ ءَ پد دریا ستلونج ءَ ہم آپ ءِ زور پرشتگ۔ گنڈا سنگھ والا ءُ ہیڈ سلوانکی ءِ سرا آپ ءِ بہاؤ معمول ءِ سرا اتکگ۔